السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، تساں ݙیہدے پئے میرا پیج وکھرا ولاگر تے یوٹیوب the channel وکھرا ولاگر۔ دوستو، آیا تہاکوں پتہ ہے میں پندھ ہی میں پندھ کریندا رہ وینداں۔ دوستو، اڄ دا جیڑھا میں پندھ کریندا پیاں، اے جتوئی دا ہک علاقہ ہے رام پور، رام پور اول۔ اے ݙو ترائی ہن رام پور، رام پور اول، دوم، سوم۔ اے تحصیل جتوئی دے وچ ہن۔ ٻہوں ہی خوبصورتی دے حامل علاقے ہن۔ رام پور مشہور کیوں ہے؟ اتھاں پہلے 1947 توں پہلے اتھاں کر، جݙاں پاکستان کائنا بݨیا، اتھاں کر کراڑ قوم رہندی ہئی زیادہ تر۔ کراڑ رہندے ہن، جیندی وجہ کنوں رام رام جو کریندے ہن، اوں وجہ کنوں ایں علاقے دا ناں رام پور مشہور تھی ڳیا۔ کاغذیں دے وچ اینکوں نہ تبدیل کروا سڳے کوئی وی، جیڑھا آندا رہ ڳیا مشہور تھیندے تھیندے اے رام پور مشہور تھی ڳیا۔ اے رام پور دی میں حدود وچ وداں تے اتھاں ڈھیر ساریاں قوماں آباد ہن، لیکن کوئی قوم دا ناں نہیں گھندے، کیونکہ کجھ دوست ولا اگر ہک ادھ قوم چک ونڄے تاں ولا کمنٹ دے وچ غلط کمنٹ یا مثال طور تے پرسنل تے آ ونڄݨا کہ بھئی سئیں تیں ساݙی قوم دا تاں ناں کائنی گھدا۔ لہذا ساریاں قوماں سوہݨیاں ہن تے ٻہوں ہی خوبصورت علاقہ ہے۔ اتھوں دی جیڑھی پیداوار ہے زیادہ تر دبئی گھاہ مشہور ہے، دبئی گھاہ مشہور ہے۔ اتھاں کر امپورٹ تھی تے ویندے دبئی دے وچ، اتھاں دبئی گھاہ مشہور ہے۔ بقایا کݨک تھی ڳئی، کپاہ تھی ڳئی، ڳنا تھی ڳیا، مونگی تھی ڳئی، اے ساریاں چیزاں اتھاں کر کاشت تھیندیاں۔ اے ہݨ اساں جیڑھے پاسے ہݨ سفر کیتی ویندوں، رام پور کنوں، اول کنوں اساں کراس کیتی ویندوں، ہݨ جیڑھی حدود اچ پاندے پیوں، اے لنڈی پتافی آلی۔ اے موضع ہن، ہک موضع رام پور ہے، ہک لنڈی پتافی ہے، نال ݙوہیں ٹچ ہن، بالکل قریب ہن ہک ٻئے دے نال نال۔ ہک سائیڈ تے رام پور، پچھے تے رام پور تھی ڳیا، رام پور اول، تے اڳوں تھی ڳیا لنڈی پتافی۔ ݙوہیں خوبصورتی دے حامل علاقے ہن۔ سڑک کنوں اورلے پاسے پاہو تاں رام پور پئے ونڄدے، سڑک کنوں پرلے پاسوں پاہو تاں او لنڈی پتافی والے پاسے پئے ونڄدے۔ اے ہک چوک ڳنڈھیا کھڑے، اتنا گیدرنگ دا کائنی، رش تاں کائنی دکانیں دا، لیکن ہک چوک ڳنڈھیا کھڑے جیڑھا لمبا تھی ویندے، تقریباً کوئی 2 کلومیٹر دی فاصلے دے اتے سارا چوک ہی چوک ویندا پئے، رام پور دا وئی تے لنڈی پتافی دا وئی، ݙوہیں مکس ہے۔ اے ہݨ اساں جیڑھی حدود اچ پاہندے پیوں، اے ہݨ لنڈی پتافی دی حدود اچ پاہندے پیوں۔ اے اساں ہݨ جیڑھا ہے لنڈی پتافی دی حدود اچ پئے ہیسے۔ اے سامݨے سکول ہے، نامڑدی، نامڑدی۔ اے قوم وی ہے اتھاں کر۔ اے ݙیہدے پیو سے سکول ہے وے۔ نامڑدی، مڑدہ دا آہدن تے اے نامڑدی۔ اے سکول ہے، قوم وی ہے اتھاں کر۔ خوش اخلاقی دا ہر علاقے دی اپݨی اپݨی، پنج انگلی برابر کائنی ہوندے۔ اتھاں تھوڑی جی ہک ڈیٹیل گھدے سے ایں سکول دے نال ایجنسی والے کنوں، اے ماچے لڳے پن تے ماچے دے اتے جوان ستا پیا ہا۔ اوں جوان کنوں تھوڑی جی ڈیٹیل گھدی سے، بے رخا ساݙے نال اوں جیڑھا لب و لہجہ اپݨا ݙتے۔ اے ٻیٹھے سے اساں، ہک اساں مہمان سے انہیں دے علاقے دے، اساں اوں دے کول تھوڑی جی ڈیٹیل پچھݨ دی کوشش کیتے سے۔ اے ݙو لفظ میں الایم تے چپ کیتے اٹھیا تے ڳئے پیا۔ او میں جیئں تہاکوں آکھ ڳیا جو پنج انگلی برابر کائنی ہوندیاں، لیکن اوندا جیڑھا میں لب و لہجہ ݙٹھے، او میکوں اچھا نہیں لڳا۔ اوکوں چاہیدا اساں ہک ڈیٹیل پچھدے پیا سے، علاقے دے بارے ہسٹری پچھدے پیا سے۔ اگر پچھدے پیا سے تاں او ساکوں ݙسے ہا، یا کوئی ٻئے دے ذمے لئی ونڄے ہا، یار ایندے کوں ݙسو چا۔ لیکن اے طریقہ کار بے رخی میکوں اچھا نہیں لڳا، ہک مغرور پن اوندا اپݨا۔ چلو اساں کیا کرݨے، اساں تاں مسافر ہاسے، اساں علاقے کوں ݙکھاوݨا ہا۔ اے ہݨ لنڈی پتافی دا علاقہ ہے۔ ٻہوں ہی خوبصورتی دا حامل ہے علاقہ۔ چھوٹا موٹا چوک ہے، لیکن اے لمبا دور تک پھیلیا ہے۔ جیئں جیئں ہر کوئی دے اپݨے اپݨے رقبے ہوندن، تے اوندے مطابق دکاناں بݨویندے ویندا۔ اے وی ایں ہے، ہر کوئی اپݨے دکاناں بݨویندا اڳے گھر دے اڳوں تے۔ ہک ضروریات زندگی دیاں، جیئں علاقے دے وچ، وسیب دے وچ ضروریات زندگی دیاں چیزاں دی ضرورت ہوندی ہے، اے اوں طرز دیاں دکاناں تے اپݨا وقت پاس کیتی پن تے۔ کماد دی فصل وی اتھاں کر زیادہ ہے، لیکن زیادہ تر اتھاں کر دبئی گھاہ مشہور ہے، کݨک وی۔ اے چوک نال چوک، جیئں تہاکوں ݙسیم، رامپور اول کنوں جو چوک شروع تھیندن، اے ویندن پئے اے چھوٹے موٹے چوک۔ بقایا دوستو، جیئں محبتاں ݙکھیندے وے، ایئں محبتاں ݙکھایا کرو۔ میں وی تہاݙے کیتے سفر کریندا رہ ویندا، علاقے ݙکھیندا رہ ویندا، نت نواں علاقہ ݙکھاوݨ دی کوشش ہوندی ہے۔ تھوڑا جیہا ارمان وی علاقے دے وچ پاتی ویندا، اوندی بے رخی ݙیکھ تے، جو بھئی اتنا وی بندے کوں مغرور نہیں ہووݨا چاہیدا۔ جیڑھی اوں بے رخی اختیار کیتی ہے، چپ کری تے اٹھیا تے ڳئے پیا۔ ٻئے بندے نے ولا ساکوں تھوڑی جیہی ڈیٹیل ݙسی ہے۔ اے ݙٹھے پئے کماد دی فصل وی اتھاں کر بہت زیادہ ہے۔ کماد ہی کماد ہے۔ دوستو، بقایا اے پتہ کائنی اتھاں کر دیہی مرکز ہے، کوئی چھوٹی موٹی ڈسپنسری ہے، سکول تاں ݙٹھے سے۔ اے ݙیہدے پیو سو، اے ایئں چوک ڳنڈھیندے ویندا، چھوٹا موٹا ایئں دکاناں آندیاں ویندیاں۔ دوستو، میکوں ݙیسو اجازت، میݙے پیج وکھرا ولاگر کوں سبسکرائب کریسو، یوٹیوب دے چینل کوں محبتاں ݙکھیسو، اوکوں وی سبسکرائب کریسو، پیج کوں فالو کریسو۔ میکوں ݙیسو اجازت، اللہ حافظ۔